دوستو، اساں ایں ٹائم پہنچ ڳئے ہیں ڈیرہ غازی خان دی سبز منڈی دے وچ۔ منڈی نہیں، کباڑہ ہے۔ کباڑہ ہے؟ اے کاکا، نہ روڈ سدھا ہے، نہ کوئی آڑھتی سدھا ہے نا۔ ہر شے پٹھی ہے۔ جی ہاں۔ روڈ ݙیکھ تو روڈ۔ ہاں، روڈ ݙیکھو۔ اے ڈیرہ غازی خان دی منڈی دا مین گیٹ ہے، جیندا سروں گیٹ ہی کائے نہیں۔ ہکو گیٹ ہے۔ اللہ۔ واہ واہ۔ یار پیار کر ڳیا۔ وی آئی پی روڈ ہے، ذرا ہی جمپ نہیں لڳدا، سارے کھڈے ہن۔ کر ڳیا۔ اے ساݙے گودپور دی گݙی آئی کھڑی ہے وے۔ گودپور دے جیڑھے آڑھتی ہن۔ امین سلیم۔ ہاں۔ اے ٻیٹھے وے نے۔ اے ݙیہدے پئے وے۔ اے ساݙے گودپور دا وݙا آڑھتی ہے وے۔ ݙیکھ ٻیٹھا ایویں سُڄا ٻیٹھے ݙیکھ اے۔ This song uploaded by DJ Punjabi. اوئے ہوئے ہوئے، ݙیکھ روڈ سدھا، گݙی سدھی ویندی کیویں پئی ہے، ݙیکھ۔ اللہ۔ صاف روڈ ہے تے اڳے کھڈے۔ اساں ویندے پئے ہݨ سیب والی منڈی دے وچ۔ اے ایں پاسے وے سبزی منڈی۔ اللہ، اللہ۔ مردے بندے ہیں جتنا کمانے کم بیکار نہ رکھتا۔ لایا سی میں جس دے ناویں پیار دی جاگیر نوں، دل دے ورقے تے بݨایا سی جس دی تصویر نوں۔ لا کے ٹھوکر میری ہستی، لا کے ٹھوکر میری ہستی، بارہ بارہ کر ڳیا۔ پیار پا کے دشمنی، اک یار پیارا کر ڳیا، اک یار پیارا کر ڳیا۔ میرا سڄݨ ہووݨا نہیں کوئی اس دے نال دا، آیا سی جو ݙکھ ونڈاوݨ بݨ کے محرم حال دا۔ میرا سڄݨ ہووݨا نہیں کوئی اس دے نال دا، آیا سی جو ݙکھ ونڈاوݨ بݨ کے محرم حال دا۔ میرے غم دے بھار نوں کجھ، میرے غم دے بھار نوں کجھ ہور بھارا کر ڳیا۔ پیار پا کے دشمنی، اک یار پیارا کر ڳیا، اک یار پیارا کر ڳیا۔ اے سئیں اڳوں ریڑھا، اڳے رستہ کائنی۔ اے ریڑھا ہٹاوݨ ویندا پیا ہݨ۔ آپے بھلیا قول اپݨے پیار دی سونہہ توڑ کے۔ ہک تسیں تلے لتھے، ہک جتی ٻئی چا پاتی تے ہک ٻئی۔ ہک جتی میݙی ہے تے ہک او اپݨی پاتی ودے۔ یار، اڳوں ریڑھا جو کھڑا، جلدی اچ میں ریڑھا ہٹاوݨ ڳیا۔ ڈیرے دی منڈی دی خوشی ہے۔ بھائی یار۔ گݙی اچ میں جتی پاوݨ پیا، میں کہ کیا، ہک ٻئی ہے، ہک ٻئی ہے۔ کاکا ہی گھن اپݨی گھن۔ اے چاہ تے پلاؤ یار۔ ہاں، بوتل نا، بیمار کری جانا۔ بوتل نا۔ ہاں بھائی، روٹی کھانے کیا، کیویں؟ ایسے ہی اساں ہوٹل تے آئے ٻیٹھے ہیں۔ ہاں؟ ݙیکھ گھنو۔ روٹی کھانے، چاول کھانے، بوتل پینے، چاہ پینے۔ چاول کنے والا روٹی ہوٹل دا ناں ہے پریشان ہوٹل۔ پریشان ہوٹل؟ ہاں، پریشان ہوٹل ہے نا۔ یعنی اتھاں جیڑھا ٻاہندے پریشان تھی ٻاہندے۔ نذیر بھائی تاں کھلدا ٻیٹھے۔ نہ، روٹی کھا کے پریشانی آندی ہے نا، سمجھا کر۔ پریشانی آندی ہے، روٹی کھا کے ول پیسے ݙیوݨے پوندن۔ ایہا پریشانی ہوندی ہے۔ اچھا۔ اوئے اوئے۔ پریشانی پیسے ݙیوݨے چ آپے آندی ہے نہیں۔